تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 667. در این برنامه کامران داروغه، فضل‌الله توکل و منصور نریمان قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 600.